يونس، هاڻي ته ڪا پريشاني ڪونه اٿئي نه؟ ڪو ڪو ڊپ ڪو ڊاٻو هجي ته ٻڌائجانء. نه نه، ڇا جو ڊپ؟ پنهنجي گهر ۾ ڪو ڊڄندو آ ڇا؟ توکان ڪنهن پڇيو مئا سڪل ساڳ جو تو وچ ۾ جواب ڏنو. شريفا، اصل ۾ هن کي بيعزتي ٿيڻ جو وڏو شوق آ. اهو شوق اسان هن جو پورو پيا ڪيون. ايتري ڳالهه آ. مون کي لڳي ٿو ته هتئون بيعزتي ٿيڻ جي پڪي ڊگري وٺي پوء نڪرندو، مارڪ شيٽ سميت. ها. ڀلا منهنجي ڳالهائڻ تي توهان ٻنهي کي چڙ ڇو ٿي وٺي؟ تون اجايو جو ڳالهائين ٿو. توکان ڪير پڇي ئي نٿو، هروڀرو وچ ۾ جواب ٿو ڏين. هاڻي ته يونس به اچي ويو آ. هاڻي گهر وڃڻ جي تياري اٿئي يا واقعي به ٽنڊڙ وانگر لت هيٺئون ڏئي چيپاڪون ڪڍي ڇڏيون؟ ٻڌاء ٻڌاء. لڳي ته مشڪل ٿو ته تون واپس وڃين پر پوء به پڇا ڪرڻ ته ضروري آ نه ابا. متان تون ئي کڻي اسان مان تنگ ٿي ويو هجين، نه ته ٿيء ڀلا. ڪرڙ واپس مشڪل وڃي. مون کي ته لڳي ٿو ڪو نه ڪو ڪارنامو ڪري ئي آيو آ. امان، ڇڏيو ويچاري مامي کي، ڪجهه رعايت ڪيوس، يڪو ويٺا ٿا بيعزتي ڪيوس. ها يونس پٽ، پوء جي تون چئين ٿو منهنجا بابلا ته پوء کڻي هٿ هلڪو ٿا رکئونس، خير آ. آهي ماريو مون 24 ڪلاڪ بيعزتي ڪرڻ لائق. بابا، هڪڙي ڳالهه پڇانء؟ ها ها پٽ پڇ پڇ هڪ ڇو هزار ڳالهيون پڇ. بابا مرد ڇا کي چوندا آهن؟ پٽ جيڪو نه گهر جو اڳواڻ هجي، بهادر هجي، دلير هجي ۽ سڄي گهر جون ذميواريون ان تي هجن نه ان کي چئبو اٿئي مرد. ته پوء ٺيڪ آهي بابا مان به وڏو ٿي امان وانگي مرد ٿيندس. نه توهان وارو لڇمي سڌريل نه اسان وارو اهو گنڊيل شورو سڌريل. اڙي ڪيون ته ڇا ڪيون؟ اهي مان ته ائين چوندي هجان ته ٻنهي کي ڳوٺ جي چوڪ تي بيهاري بندوق هڻندي هجي. مان ته ائين چوندي هجان. جي بندوق هڻڻي اٿئو نه ته هن لڇوء کي بيهاري چونڪ تي بندوق هڻو. باقي بنڊيل کي ڇو ٿا وچ ۾ ڳنڍيو هان؟ جهڙو به آ تهڙو به ڀلو آ، سئو دفعو ڀلو آ بنڊيل. ڇوري تون به اها ڳالهه نه ڪر. جهڙي ڌوڙ تهڙي شاهي. اهي لسو ڀلي جوئاري ضرور هجي پر ان جي نالي ڏهه ايڪڙ زمين به هجي. اهي پوء به مان ان کي ذليل ڪندي هجان. اي بنڊيل ته صفا واندو ڪي واندو هجي. ڀلا اهو لڇوء وانگر منهنجو مڙس بنڊيل جوئاري ته ناهي نه؟ گهٽ ۾ گهٽ ائين گهر جي تباهيون ته ڪونه ٿو ڪندو وتي. گهڻي تباهي ڪري پر سڃو جو آ. لڇوء کي ته مقادي جا پئسا ملندا آهن. تڏهن ٿو جوا کيڏي، پر هي سڃو پئسا ڪاڏو آڻيندو جو جوا کيڏندو. اهي ادي زرينا، ڪاوڙ نه ڪندي هج، ادو بنڊيل ڪو ٻار ته نه هجي. اهي سادي سودا هجي پوء ڪمائيندو ڇو نه هجي. اهو جڏهن ملئي نه ته ان کان پڇا ڪري وٺجانس، باقي هروڀرو منهنجو مٿو ائين ڪوئي به نه کائي. ڇوري، چڙ ڏاڍي ٿي اچئي نه؟ ڏاڍي چڙ ٿي اچئي. جيڪو بنڊيل جي ڪو ڳالهه ٿو ڪري يا انهي جي لاء ڪو ڳالهائي ٿو خلاف ته ڏاڍي چڙ ٿي اچئي نه ها؟ ڪاش اها غيرت بنڊيل کي هجي ها ته ڪمائي ها، توکي کارائي ها، اسان کي کارائي. مان ڪيترو جهڙو هوندم جو توکي ڪمائي کارائيندم ڌيء، ڪيترو سمجهائيندومانء. اهي چاچو صحيح چوندو هجي، زندگي تي ته ڪو ڀروسو ئي نه هجي. ڇو؟ ڪارو پٿر کائي مرندينء ڇا؟ هان؟ پر مهرباني ڪري هتي نه مرجانء، هروڀرو اسان جي ڳاٽي ۾ نه خون پوي. اهي مان ڪونه مرندي هجان، مان سڀن جي ڳالهه ڪندي هجان، زندگي مهمان هجي. ها مان ڪشني، پر اهي ڳالهيون منهنجي ڌيء زرينا کي سمجهه ۾ ڪونه ايندئي. بنڊيل، مان ته چوان ٿو هلي ٿا پنهنجن وڏن کي ميڙ منٿ ڪيون ته اسان کي رهڻ ڏيو. چريو ٿيو آهين ڇا؟ منهنجي خبر ڪونه اٿئي ته مان ڪنهن کي منٿ ئي نه آهيان ڪندو. هروڀرو چاچي خميس کي ليٽائي ڏيان. ڇا؟ چاچو خميسو آ يا گڏهه جو تنهنجي چوڻ تي ليٽندو؟ چوين ڇا ٿو؟ اڙي مان اهو ليٽڻ ڪونه ٿو چوان، مان ڪيرائي نه وجهانس. اڙي هيڏي شرم ڪونه ايندي، پوڙهي ماڻهو کي ملهه ۾ ليٽائيندين، آهين سي وڏو لوسي. اڙي تون هاڻي مون کي ڪاوڙ ٿو ڏيارائين، سڀا ڪو موقعو ئي ڇا؟ نه نه مان ته دلبر آهيان، لڳي ٿو تنهنجي ياداشت موڪلائي وئي آ. ڪرين ته پاتر پاتر ٿو پر. پر ڇا؟ پوء هل نه، وٺي ڏي ڪو ٺاهوڪو بوٽ. مان پاتر هڻڻ جي ڳالهه ٿو ڪيان، مان ڄاڻ هڻندو ٿانء، جي ڳالهه نه ٿو سمجهين ته. مان ڳالهه سمجهڻ لاء تيار آهيان، پر تون ڳالهه ڪر ته سهي نه. باقي هن مهل تائين مولود پئي ڳايم ڇا؟ پڙهيا هوندئي، پر يار مون ناهن ٻڌا. ڇو ڪوڙ هڻان ته تو ناهن پڙهيا. هروڀرو ڪوڙ ڇو هڻان ته مون ٻڌا آهن. هاڻ ٻيو ڪم ڇڏ، اڄ پلاڙ هٿ ڪر اڄ شام جو. ڇو، پاڻ کي باهه ڏيندين ڇا؟ نه، توکي تيلي ڏيندس. اڙي رات جو سمهنداسين ڇا تي، چريا، موڳا، انڌا. ڪو ايڏا وڏا لقب، اڃ ماري ڇڏيئي ڏيا. شهزادا، اڄ تون مون کي هڪڙي ڳالهه جو صحيح جواب ڏي. ها ادا، ماء سوئيٽ برادر، پڇو، پڇو. تون ڀلا مون کي اهو ٻڌاء ته مان تنهنجو ڇا آهيان؟ اڄ ڀلا صبح صبح سان ڀنگ جو گلاس هنيو اٿئي ڇا؟ اڙي چريا، تون منهنجو وڏو ڀاء آهين، بگ برادر، بگ برادر. بيهه، تڪڙ نه ڪر، ڳالهه اڃا پوئتي آهي. اها پوئتي ڇو رکي اٿئي؟ ڀلا ائين کڻي اچين ها نه. اڙي، ائين چئبو آهي نڀاڳا. ڀلا مون کي اهو ٻڌاء ته تون منهنجي ڪيتري عزت ٿو ڪرين؟ او ماء لولي برادر، مان تنهنجي وڏي عزت ڪندو آهيان، ڇو ته تون منهنجو وڏو ڀاء آهين. بگ برادر، بگ برادر، ابي جي جاء تي آهين. مون کي تنهنجي عزت پنهنجي جان کان به عزيز آ ادا. پڪ سان يا حوال ٿو ڪرين؟ پڪ سان، هنڊريڊ پرسينٽ پڪ سان. ڇو ڀلا، ڪو وهم اٿئي ڇا؟ نه نه، وهم ڇا جو، پر وري به خبر ته پوي نه. او ادا، ماء سوئيٽ برادر، مان تنهنجي ايتري عزت ڪندو آهيان جو تون کٽ تي ويهين ته مان پٽ تي ويهان، پٽ تي. ۽ جي مان پٽ تي ويهان ته پوء؟ ته پوء مان کڏ کوٽي ان ۾ ويهي رهندس. ۽ فرض ڪر مان جي ان کڏ ۾ ويهان ته پوء تون ڪٿي ويهندين؟ پوء مان ڪٿي به نه ويندس، کڏ ۾ مٽي وجهي ان کي اصل لتاڙيندس، سمجهين نه ٿو؟ تنهنجي چڱائي جو دور ئي ڪونهي. پر هيڏي لعنت ئي کوڙ اٿئي. وڏي ڀاء جي وڏي عزت ٿو ڪرين ها. ادا عزت ته مان تنهنجي گهڻي ٿو ڪيان پر تون سمجهين ئي نٿو. ابا لڇو سڄو ڏينهن تاس کڻي وتين ٿو ڌڪا کائيندو. اڪ نا نا ٿي جي ڌڪا کاڌا هجن ها ته تاش کي مٽي ته لڳل هجي ها نه. تنهنجي انهي پرڪارن جي ڪري توکي ميوي ئي گهرون ڪڍي ڇڏيو آ. اهڪ جي توارو مڙس هجي، اهو پاڏو برفاني رڇ، انهي ڀلا دلبر کي ڇو ڪڍي ڇڏيو هجي؟ منهنجو مڙس ته آهي ئي بيڪار، جاهل آ اڻپڙهيل. اهڪ خودن اڻپڙهيل ۽ جاهل هجي، باقي اسان وارو جيڪو چاچو ميوو هجي، اهو وري ڪليڪٽر هجي، ماستر هجي، اهو به اوهڙو ئي چريو هجي. وڏن تي ته ڏوهه ڏيو ٿا، پر پنهنجو به ته ڪارو منهن ڏسو نه. انهي کي ڪونه مڃيندؤ، ڪجهه سڌرو ته ڀلو اٿو. اهه قيدي حڪيما، دلبر کي ۽ چاچي خدل کي سڌاريندي هج. مان تمام گهڻو سڌريل هجان. اهه ڪي شڪر هجي، هن جوا مان مان پنهنجو ٽڪو پنجو ڪندو هجان. اهه ڪي نه ڪنهن کان پنڻ ويندو هجان، نه ڪنهن کان منگڻ ويندو هجان. معنيٰ جوا واري ڪم کي تون روزي ٿو سمجهين؟ بس پادر پادر ٿو ڪرين، نيٺ هڪڙي ڏينهن کائيندين. اڪ اهو منهنجو نصيب هجي، منهنجو مطبل تون پنهنجي پٽ کي سڌاريندي هج، منهنجي جان ڇڏيندي هج. وڃي ڌوڙ پائي، توسان مٿو هڻڻ ئي اچايو آ. هون. اڪ ڪرسني به معاف ڪيو هجي جا اڃا نه ڪيو هجي. اڪ ان به توکي معاف ڪيو هجي. اڪ پر لچو منهنجي ڳالهه ٻڌندو هج، تون ان سان ٿورو گهٽ ڳالهائيندو هج. هاڻي اچ ته گهر هلندا هجون. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. جمعدار صاحب ڏيو خبر ڀلا ڌاڙيلن جي ڪا خبر پئي يا؟ اڙي خبر پوي ها ته ٻڌان نه ها، ها؟ اهو ڪهڙو بيهودا سوال ڪيو اٿئي ها؟ تون ته صفا ڪو وائڙو آن، توکي پوليس ۾ نه ٽائون ۾ ڀنگين جو جمعدار ڪري کڻن ها ته ڀلو. جمعدار صاحب ناراض نه ٿيجو پر ڌاڙيلن سان گڏ ڪنهن ٻئي جو هٿ به ته هوندو نه؟ بسم الله بابلا بسم الله معني تو به ڳالهايو معني ڌاڙيلن کان علاوه ڪنهن ٻئي جو به هٿ هوندو واه واه هن به ڳالهايو نه نه هڪڙي ته ڳالهه ٻڌاء ماڻهن کان سواء اڪيلو هٿ ڌاڙيلن ڏي ڪيئن ايندو؟ سلام آهي سائين توهان جي سوچ ۽ سمجهه کي. بابا هاڻي اهو ته وڏا وڏا سياستدان وڏا وڏا ماڻهو مون کي هر ڪو سلام هونئن ئي ڪندو آهي. جيڪڏهن تو غريب ماڻهوء سلام ڪيو ته ڪهڙو فرق ٿو پئي ابا. جمعدار، دانا ۽ سياڻا ٿا چئو نه؟ پڪ اهي سپاهي سياڻي جهڙا هوندا، عقل کان خالي. موالي، اسان ڪل ته هتي صوفي آهيون، باقي هي ڪنهن کي ٿو موالي چوي؟ توکي ڪونه ٿو چوي، تون رڳو چپ ڪري بيهه ابا. کيسو ڪٽ، جمعدار صاحب، تون ڇا ڀلا مون کي پشني ٿو سمجهين ڇا؟ ٻيو منهن، هاڻي مان هن کي چوان ٿو بيٺو هج، هي ٿو چئي کيسو ڪٽ. مان رڳو توکي اهو چيو ته چپ ڪري بيهه بس معافي ملي معافي ملي. کلي؟ ڪير ٿو هتي کلي؟ هتي ته سڀ بيزار بيٺا آهن. مسڪراهٽ ته ڪنهن جي منهن تي آهي ئي ڪونه. بابلا، تون ڀلا ڪجهه ڏينهن موڪل ڇو نٿو ڪرين؟ هه؟ مرين؟ خير گر صاحب، مرن منهنجا دشمن، مون کي ڇو ٿو ناحق ۾ پٽين؟ اڙي ڪاڏي ٿا وڃو، ڪاڏي ٿا وڃو؟ اڙي مون کي به کڻايون هلو ڀلا. هن ٻوڙي گهوي جي ڪري مون کي هتي ڇو ويهاريو اٿو؟ اڙي مان هن سان ڪاڏانهن منهن ڏيندم ري اڙي اڙي اما، مان ته بنڊيل کي چوان ٿو ته پنهنجن وڏڙن کي ميڙ منٿ ڪيون، پر هي ڳالهه کي سمجهي ئي نٿو. تون هن کي ڇڏ، هي ڄاڻي هن جو ڪم ڄاڻي. تون خود هن کي پٽڪو ميڙ ڪر. تون ڇڏ ئي نه هنن کي. بيڪار ماڻهن کي هروڀرو پيرن تي هٿ رکون، انهن جي حيثيت ڪهڙي آهي اسان جي اڳيان. هاڻي ڇڏ، ڇڏ نموني کي، تنهنجي حيثيت جي به مون کي خبر آ. سڃاڻي گهٽيء جو ڪتو به نه حيثيت جي ڳالهه ٿو ڪري. بنڊيل، ڳالهه ٻڌ، عزت سان وڃي خميس کي پرچاء، متان ڪو اتو ماني جو ڀورو ملئي. کي الله چار ته توکي روز روز ماني کارائيندو. ماسي، تون چوين ٿي ته ڪوشش ڪيون ٿا، باقي چاچو خميسو اهو نانگن جو کاڌل آ، اهو معاف مشڪل ڪري. جي نانگن جو کاڌل آ ته پاڻهي ئي مري ويندو، پوء وڃي گهر رهجانء، پوء هروڀرو منٿ ڇو ڪرينس؟ لعنت ئي کوڙ ٿي، اهو مثال ڏبو آ. پڻهين صحيح چوندو آ، تون ڏينهن قيامت تائين ڪونه سڌرندين. ماسي، ڳالهه ڪيان ٿو سچي، جيڪڏهن دلبر سڌريل ناهي ته خودن وري ڪهڙو ڳوٺ جو چڱو مڙس آ. ٻنهي کي ڌوڙ آ ٻوٿ ۾. نه هي سڌريا نه هو، ڏوهه رڳو دلبر جو. واهه بنڊيل واهه، اڄ ته واهه جي امان کي ٻڌائين پيا. ها هي مون ٻول ڏئي پادر هڻائيندي، متان هن جي چوڻ تي لڳو آهين. ڀلي منهنجو چوڻ نه ڪري، مان روز ڪونه ٿو چوانس. دلبر، مان هلان ٿو بابا، تون ڄاڻ تنهنجو ڪم. بنڊيل، يار ويهه ته سهي، ڪاوڙ ڇو ٿو ڪرين؟ تون ڀي نڪرڻ جي ڪرڻ، ڄاڻ پڻهين آهي. صحيح ٿي چوين امان، صحيح ٿي چوين. عقل اچو، تون اسان کي وڏو ذليل ڪيو هجي، ذليل. اهڪ ذليل ته توهان کي هر ڪو ڪندو هجي، پر تون رڳو مون کي ڇو چوندو هجين؟ اهڪ هاڻ گهڻو پاڻ کي خوار نه ڪندو هج، نه وري اسان کي به خوار ڪندو هج. اهڪ مان ڪهڙو چرس کپائيندو هجان، تنهنجي بدنامي ٿيندي هجي. اهڪ هاڻ گهڻو ساڻو ٿيڻ جي ڪوشش نه ڪندو هج، هاڻي سڌرڻ جي به ڪندو هج. اهڪ هاڻي مان هيڏو 40 سال جو ٿيو هجان، هاڻي سڌري ڇا ڪندو هجان؟ اهڪ معنيٰ تون ساري زندگي ٿڪلڻ تي گذارو ڪندو هجين، ائين نه؟ اهڪ منهنجي ٻاهر وڏي لئه هجي، تون رڳو مون کي بيعزتو ڪندو هجين. اهڪ ماڻهو جيڪا تنهنجي ٻاهر بيعزتي ڪندا هجن، تون ان کي وري عزت چوندو هجين، تون ٻڏي نه مرندو هجين. اهڪ اها مون کي سڀ خبر هجي، اهو ته تون سار کان چوندو هجين، باقي توکي خبر نه هجي ته منهنجي ڪيڏي عزت هجي. هڪ ماڻهو مون کي لڇمن داس ڪري سڄو نالو وٺي سڏيندا هجن ته ها لڇو لڇو لڇو، اهڪ ڪڇو لڇو. هڪ دل ته چوندي هجي تنهنجي ڪنڌ ۾ ڪهاڙي ٺوڪيندو هجان، پر مون کي ادا جون اکيون مارينديون هجن. اهڪ توهان کي ايڏو ڀاء جو خيال هجي ته مون کي گهر اچڻ نه ڏيو. اهڪ اها توهان جي نموني بازي هجي، ڊرامي بازي هجي، مان ڇڀ سمجهندو هجان. اهڪ لڇو، مان توکي وٺڻ آيو هجان. اهڪ اسان توکي معاف ڪيو هجي، معاف، تون هل گهر. اهڪ ڪرسني به معاف ڪيو هجي جا اڃا نه ڪيو هجي. اهڪ ان به توکي معاف ڪيو هجي. اهڪ پر لڇو منهنجي ڳالهه ٻڌندو هج. تون ان سان ٿورو گهٽ ڳالهائيندو هج. هاڻي اچ ته گهر هلندا هجون. اهڪ ٺيڪ آ جي تون منٿ مير ڪندو هجين ته سام مان گهر ايندو هجان. في الحال مون کي ٿورو ڪم هجي. اهڪ مون کي سا به خبر هجي ته توکي ڪهڙو ڪم هجي. توکي نه جوا جو الڪو هجي بس جوا جو. اهڪ چاچا. بابا هڪڙو ماڻهو غلطي ڪندو آ ته وري ان کي سڌارڻ جي ڪوشش به ڪندو آ. ادا اها ويچاري ڪوشش ته ڪئي نه جو يونس گهر خيرن سان موٽي آيو. ابا شريفا مان بنڊيل جي ڳالهه ٿو ڪيان. ڀلا جيڪڏهن مون هن کي گهر مان ڪڍيو هيو ته منٿ ميڙ ڪري گهر موٽي ته اچي ها نه ڏي ڀاڳو. پر نه سائين، هو وري پاڻ کي وڏو معتبر پيو سمجهي. ويچارو ايندو آهي گهر، پر توکان لڪي لڪي. توکان ڊڄندو آ نه، انهيء ڪري. ڇو، ادو خميسو ڀلا ڪو جانور آهي، جو بنڊيل کي چڪ هڻندو ۽ بنڊيل ڊڄيس ٿو. واهه جي فضيلت اٿئي پٽ شريفا، تون وري مان کي جانور ڪري ڇڏي، سو به چڪ هڻڻ وارو، سڌو نالو ڇو نه وٺين ها؟ بابا سمجهڻ وارا نه سمجهي ويا هوندا، پر جي بابا تون چوين ته مان بنڊيل کي چوندس ته توکي پرچائي، پوء اچي گهر رهي، ٻيو ڇا؟ ادا ڪنو آ، برو آ، يا لوسي آ يا ڪو بيڪار آ، پر ادا اٿئي ته پنهنجو رت نه. پر هاڻي تون ڪاوڙ کي ڇڏ، جيڪڏهن معافي وٺڻ اچئي نه ته معاف ڪري ڇڏيس. جيڪڏهن هونئن ڪتو به ڊڳڙي کڻي ويندو آ نه ته ان کي به معاف ڪري ڇڏبو آ. انهيء تو واري ڳالهه ۾ مڙئي ٿورو ٿورو وزن آهي. ڀلا هاڻي ٺيڪ آ، ڏاڍو ذليل ٿيو هوندو. وري جيڪڏهن ميڙ منٿون ڪري اچي ٿو ته ڀلا ٺيڪ آ. من هاڻي سڌري ويو هجي. اهو غلط تاثر اتي نه تون به نه ڪر ته بنڊيل ۽ سڌرندو اڃا وڌيڪ خراب ٿي ويو هوندو مان ان کي چڱي طرح سڃاڻان ٿي. آهي ته چوٽيء جو چنڊو، سڌرندو ته ڪڏهن به ڪونه. پر پوء ڇا ڪجي، نڀائڻو جو آهي، ڪس ته کائڻي پوندي نه. ابا سڄي عمر ڪس کائي کائي رس ئي نڪري وئي آهي. هاڻ تڏهن ته وات مان گگ ٿي وهي پئي هاڻي. هيرل سلام ٿي سائين. بابا آخر جمعدار جو ڇورو ڳولي ڏيکاري اصل ڪم کي پٽي ڇڏيئي. رئيس، گستاخي معاف، مون کي لڳي ٿو ته اهو ڪٿي ميرل ڌاڙيلن سان مليل نه هجي. ڪا خدا جي مار پوندئي ڪنا ڪمدار، اڙي ڇو ٿو مون کي آڙاهه ۾ وجهين ها؟ مون کي خبر آ، مان ڪو انڌو ناهيان. اهو ڪمدار جو توسان ساڙ آ، جيڪو توتي بڪي ٿو. رئيس، ان نڀاڳي جي اها ڳالهه ڪنهن ٻئي سان ڪئي نه، پوء منهنجو ته سمجهه ته ڪم لهي ويو. ها. ڪو نه ڙي لهندو تنهنجو ڪم، مان ناهيان ويٺو ڇا؟ پادر هڻي ڪمدار جو دون سجائي ڇڏيان. بابل، مان ته رڳو ڳالهه ڪئي، توهان ته آپي مان ئي نڪري ويا آهيو. ڳالهه به اهڙي ڪئي اٿئي نه سائين، جنهن ۾ 90% رڳو نسوري شيطاني آ. ها، ڪو حياء، ڪو شرم به ته ماڻهو کي ٿيندو آ. بس ڙي ميرل بس، تون ڇتو نه ٿيء ڪتي وانگر، هن کي ته گهڻي ڳالهائڻ جي عادت آ. ان جي ڪري ڪڏهن ڪڏهن وائي بادي خبرون ڪندو آ. مان ته سائين ڪيڏي مهل به هن کي نه ڪارو پٿر چانهه ۾ وجهي ڏيندو. ها نه هوندو نه اهڙي قسم جون ڳالهيون به ڪندو. او با ميرل، خدا کي مڃ، مان توبه ڪئي، آئون وري ڪڏهن ائين نه ڪندس. اڙي مون کي خبر آ، مان ڪو انڌو ناهيان. ميرل، ڪمدار سڌريو هڪڙي ئي ڌڪ سان وڌيڪ ذليل نه ڪريس. رئيس رانڀوٽا خان، مڙئي تنهنجو خيال ڪيان ٿو. نه ته ڪاوڙ ته مون کي ڏاڍي پئي اچي ان تي. خدن کودڙا، او، منهنجو مطلب آهي ته خدن مٺڙا، مون کي ڪجهه ڏوڪڙ گهرجن، مان سامان وٺندس گهر جو. ڀلا ڳالهه ته ٻڌ جليبي، پئسن کان سوا به ڪو حال حوال وٺندي ڪر نه، رڳو پئسا پئسا. ڳالهه ٻڌ، تو ڀلا مون کي بيوقوف سمجهيو آ ڇا؟ هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. اهي اسان توکي ڪيترا ڀيرا چيو هجي ته تون اسان جي گهر نه ايندو هج ۽ پوء به تون مڙندو ئي نه هجين. ڪي هاڻ بڪواس گهڻي نه ڪندي هج. چاچي مون کي پاڻ چيو هجي ته تون گهر ڀلي ايندو هج. اهي معنيٰ باپو توکي چيو هجي ۽ باپو ڊڄندو هجي ۽ ڳوٺ جو ماحول خراب هجي چوري چڪاري جي ڪري نه. ته پوء صحيح چوندو هجي. انهي لاء هڪڙي بهادر ماڻهو جي ضرورت هجي. چاچو تڏهن چوندو هجي نه. اهي ڳالهه بهادر ماڻهو جي نه هجي ۽ ماڻهو ڪتو به ڌاريندو هجي. اهي باپو توکي انهي لاء گهرائيندو هجي ته تون ڀلي گهر رهندو هج. اهڪ معنيٰ ڪتي واري جاء تي توهان مون کي آندو هجي. واهه جو توهان انصاف ڪيو هجي. اهڪ معنيٰ هاڻي اسان جي عزت توهان وٽ ڪتي جيتري بچي هجي. اهي جواري ماڻهو جي ڪهڙي عزت هجي. اهي جي توکي عزت هجي ته پوء تون جوا نه ڇڏين. اي هارپو ڪرين ها زمين ۾ گدرا ڪاهين ها. اهڪ پاڻ کي هارپي واري ڳالهه نه سمجهه ۾ ايندي هجي. باقي چوندي هجي نه هي جيڪو تاش جو پتو هجي نه اهو منهنجي لاء لڪي هجي. اهي چڱو هاڻي گهڻو مغز نه هڻائيندو هج ته مان به ويندي هجان سامان کپائڻ. اهڪ پوئتي بچايو ڇا هجي جو خيال ڪندو هجان سڄي گهر ۾ رڳو چاچي ميوي جي ڌپ هجي. اڄڪلهه مون کان ٽهندو ٿو وتين، ڀلا خير ته آهي نه؟ نه نه، تون ڪهڙي ٽاهوڙ ڍڳي آهين جو توکان مان ٽهندو وتندس. پوء به اڄڪلهه نه جان ٿو چوين، نه جاني ٿو چوين، نه وري مٺڙي ٿو چوين، نه ئي وري سهڻي ٿو چوين، نه وري ڪونج ٿو چوين، آخر ڇو؟ سچي ڳالهه ٻڌايان توکي ته مان به هاڻي اچي ڪوڙن کان بيزار ٿيو آهيان. هاڻي مان قسم کڻي ڇڏيو آهي ته ڪوڙ ڪونه هڻندس، ان جي ڪري اهي نالا ڪونه ٿو کڻان. وڏو ڪو بشني آهين ٻيو، مان وري توکي سچو عاشق پئي سمجهان. عاشق ته مان تنهنجو سچو آهيان، پر هاڻي تون منهنجي لاء صرف جليبي آهين، جليبي. منهنجي نالي ۾ ايڏي مٺاس آهي جو ٻڌڻ وارو آڱريون پنهنجي وات ۾ وجهندو آهي. ها ها اهو ته آهي، ان ۾ ته شڪ جي ڪا گنجائش ئي ڪونهي. مان پاڻ تو واري نالي تي چريو ٿيو آهيان، چريو. خدن کودڙا، او منهنجو مطلب آهي ته خدن مٺڙا، مون کي ڪجهه ڏوڪڙ گهرجن، مان سامان وٺندس گهر جو. ڀلا ڳالهه ته ٻڌ جليبي، پئسن کان سوا به ڪو حال حوال وٺندي ڪر نه. رڳو پئسا پئسا. ڳالهه ٻڌ، تو ڀلا مون کي بيوقوف سمجهيو آهي ڇا؟ جي ها. او منهنجو مطلب آهي يار ڪاوڙ ڇو ٿو ڪرين، بس نه ٿا کپن مون کي پئسا. تون رڳو ناراض نه ٿي. ناراض ته ٿيندم نه، پينشن جا سڀ پئسا توکي ڏئي ڇڏيا اٿم. سامان سڄو مهينو گهر جو اوڌر تي کنيو اٿم، اڃا به توکي پئسا کپن؟ ڪونه ٿا گهرجن پئسا، وري ڪنهن ٻئي چڪر ڏجانء. تون رڳو ٿورو کل ته سهي. بس هاڻي ته خوش آهين نه؟ ها هاڻي خوش آهيان. ها صدقو هجي. ڇوڪرا، جمعدار کي يونس جي مبارڪ ڏئي آيا هو يا نه؟ ابا ڏئي آيا. جمعدار پاڻ نه مليو، ادي شريفا هئي، ان کي مبارڪ ڏئي آياسين. ادي توکي مبارڪ هجن يونس جي اچڻ جون. بس نه. اهو ته چڱو ڪيو اٿو نه پٽ، پاڙي جي ڳالهه آ. سٺو ٿيو جو ڇوڪرو ملي ويو، نه ته مان وري پراڻيء سنگت تي سنڀريل هيس. او انڪل، او منهنجا ڪراڙا چاچا، اهي ٿوڪون نه هڻو. اڙي بابا، متان ڪٿي ٻڌجي نه وڃين انهي حوالن جي ڪري. مان سمجهايانء ٿو ته با مڙي وڃ، انڪل مڙي وڃ. بس ادا، هجي ننڍڙو ته کڻي لٺ باٺو کڻي سمجهايونس، پر اڇي ڏاڙهي سان هي ڳالهه سمجهي ئي نٿو. شهزادا، شهزادا، ملڪ جي حالاتن جي به خبر اٿس ته ٻاهر باهه ٻري پئي آ، پوء به سائين هي شخص آ جو سڌري ئي نٿو. چريا، توهان جو دماغ ته صحيح آهي نه؟ ڪچي ۾ منهنجو وڏو واسطو آهي ڌاڙيلن سان، اها توهان کي ڪهڙي خبر؟ او چاچا ماحول صفا گرم لڳو پيو آ، يونس به اڪيلو مليو آ، ڌاڙيل اڃا جمعدار کي ناهن مليا، اصل ۾ انهن جي ڳولا آهي ڳولا. او او منهنجا مينٽل چاچا ڪٿي تنهنجي حوالن جي ڪري متان پوليس توکي نه ٻڌي وڃي. نه چوينس شهزادا نه چوينس، اهو خامخواه جو مغز نه کپاء، هي سمجهڻ واري جاء نه ٿي منهنجا ڀاء نه ٿي. هن کي جو پيري ۾ اچي هروڀرو لاڪب جو شوق ٿيو آهي نه ته ڀلي وڃي مزو ڏسي ڪري جنت جو سير، اسان کي ڇا آهي ابا. منهنجي پوليس سان به ياري آهي، توهان کي منهنجي ڳڻتي ڪرڻ نه کپي. چڱو چڱو، پاڻهي خبر پئجي ويندء. رڳو ائين پوليس کي هٿ اچ ۽ صفا دماغ جاء تي آڻي ڇڏي اٿئي، سمجهين ٿو نه؟ ۽ جيڪڏهن اسان کي الله غيرت ذري ڏني نه هن کي ڪڏهن به نه ڇڏينداسين. هاڻي وڃي وڃي لاڪب ۾ پوي، خبر پويس ته پوليس هن کي ڪهڙا سٽڪا ٿي ڏي. هو به اتي سڏين ٿا پيا، آجا ميري بال مان، آجا ميري بال مان تيرا ئي انتظار هي. او چاچا، ابا مون کي ته سمجهه ۾ ئي نٿو اچي ته تنهنجو دماغ ٻارن وارو ڇو ٿي ويو آ؟ او منهنجا مٺڙا چاچا، اڄ جي زماني جا ماڻهو وڏا لاهه اٿئي، ڪٿي پنهنجي وات مان نه پاڻ کي ڦاسائين يار، تون ڳالهه کي آخر سمجهين ڇو نٿو؟ هڙئي هڪ جهڙا سائين.